بس۔ چوہا میکوں تھوکڑے پکڑے نے ابا۔ میکوں کیوں چھوڑیا بھائی؟ السلام علیکم بھراوو، اے ساݙے سوہݨے ویر the channel ہے زلفی ولاگ۔ اے ایں جاہ دی داستان ݙساوݨ ہے تہاکوں، ایں جاہ دا ݙکھ ݙساوݨ ہے، انہاں لوکاں دا ݙکھ ݙساوݨ ہے، انہیں لوکیں دی آواز بلند کرݨ ہے تساں لوکیں واسطے کہ تساں۔ کیا حال ہے راشد بھائی؟ خیر ہے؟ زبردست، ٹھیک ہو؟ اللہ دا شکر ہے، فٹ فاٹ۔ بس آباد ہو۔ بڑا ݙکھ لڳے ایں علاقے چ آ کے، جیڑھا سیلاب ہے، اے غریبیں دی مدد کیتی ونڄے۔ تساں ویورز، اللہ پاک تہاکوں سلامت رکھے، جیڑھے صاحب استطاعت ہن، بھرا ہونی آئے ودن ایں علاقے واسطے، ایں علاقے واسطے کہ اپݨی آواز بلند کرن کہ تہاݙی ہی آواز، انہیں بھراویں دی آواز ہی ہے غریب دا گھر وسا سڳدی ہے، ہے غریب دے سر تے چھت آ سڳدی ہے، ہے غریب دا ساتھ ݙے سڳدی ہے۔ باقی اساں ایہو کر سڳدے ہیں۔ بھرا، اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ اگر کہیں بھرا کوں یقین کائنی تاں خود آ کے اتھیں ݙیکھ سڳدے وے۔ ہاں، اے پچھوں کر ݙکھا۔ پچھوں ݙکھا یار۔ اے اتنی تباہی تھئی پئی ہے۔ ݙکھ اوکوں تھیندے جیڑھا اپݨے اکھیں نہ ݙیکھے۔ لو you, ٹھیک ہے۔ بس دعا ہے اللہ پاک کہیں دے اتے وی اے نوبت نہ آنے۔ فالو کرو زلفی ولاگ، زندہ باد۔ لو you ہو ڳیا بھائی۔ ٹھیک ہے۔ بھائی جان، تساں اے ݙسو، تہاکوں کہیں امداد ہی ݙتی ہے؟ جی، کجھ کائنی ملی، کجھ کائنی ملی۔ کجھ ملیا تاں اتھائیں کروں ہا، کجھ کوئی نہیں ݙیندا۔ ݙاڈھے کھمدے پئن غریب، کجھ کوئی نہیں ݙیندا۔ ݙاڈھے گزارش جے ملدے غریب دا، سݨدا وی کوئی نہیں ساݙا۔ اچھا، کجھ کائنی تہاکوں ملیا۔ اچھا دوستو، جیڑھے پردیسی بھرا آئے وے ساݙے، ایں بھرا نال تعاون کرو، تہاݙا حق بݨدے۔ اے انہیں واسطے ٻہوں مشکل وقت آ ڳئے۔ گھر دے بندے سارے لڑھ ڳئے۔ اللہ تہاکوں صبر ݙے، صبر۔ ہݨ بھرا، گھر تساں کتنا رہندے پئے وے؟ بس ہک بھرا ہے یا ماء پیو ہے بس۔ او کہیں طرح بچے، ٻیڑیاں کڈھے۔ اچھا۔ ٻئے ٻال جیڑھے ہن میݙے سروں ہک ہی کائنی بچیا۔ تہاݙے کتنا ٻال ہن؟ ݙو ٻال ہن، ہک گھر والی ہے، اس ہک ہی کائنی بچیا۔ ٻال جو بچ ونڄے وت۔ اچھا، ٹھیک ہے۔ ٻال کتنی عمراں دے ہن؟ ہک سال کھن دا ہا، ٻیا 4 سال دا ہا، ٻیا گھر والی ہے، او 20، 22 سال دی ہوسی۔ اللہ پاک خیر کرے، اللہ تہاکوں صبر ݙیوے۔ یار ٻال جو بچ ونڄے تاں ٻیا ہی ارمان کائنا ہا۔ اچھا، اے اپݨا فون نمبر لکھواؤ چا۔ کوئی بھرا، اساں امید تے پردیسی ساݙے بھرا جیڑھے ہن نا، ایں بھرا نال تعاون لازمی کریسن۔ جی ہاں۔ نمبر اپݨا تساں نوٹ کرواؤ چا۔ جی ہاں۔ تہاݙے نال کانٹیکٹ کر گھنسن۔ جی، نمبر ݙسو چا۔ جی ہاں، نمبر ݙسو۔ بھرا دا ݙسو چا۔ بھرا دا ݙس ݙیو۔ اساں ایں بھرا the number تہاکوں نوٹ کرویندے پئے ہیں، 0342 845 2202۔ 0342 845 2202۔ ایں بھرا the number ہے۔ پردیسی بھرا جیڑھے وی ساݙی ویڈیو ݙیہدے پئے وے، تہاݙے کول ریکویسٹ ہے، ایں بھرا دی مدد لازمی کریسو۔ او لا علم ہاوے۔ اصل لا علم ہے، پتہ ہی نہیں لڳا سروں۔ پاݨی جو پتہ ہووے تاں نکل ونڄو ہا۔ ناظرین، ݙٹھے وے تہاݙے سامݨے اتھاں قیامت دا منظر ہے بالکل۔ جیڑھے پاسوں ݙیہدے ہیں، اوں پاسے بالکل قیامت ہی قیامت نظر آندی پئی ہے، تباہی ہی تباہی نظر آندی پئی ہے۔ لیکن ایں بھائی دا ٻہوں زیادہ ݙکھ تھئے، ٻہوں زیادہ۔ جیندے ݙو ٻچے، ٻچے سب توں پیارے ہوندن، ٻچے ݙو لڳے ڳئے ہن، ہک گھر والی وی شودی لڳی ڳئی ہے۔ بس۔ چوہا میکوں تھوکڑے پکڑے نے ابا۔ میکوں کیوں چھوڑیا بھائی؟ ناظرین، میݙے کولوں الفاظ کائنی جیڑھے میݙے اپݨے اندروں وچوں نکلن۔ الفاظ میݙے کولوں، او الفاظ ختم تھی ڳئے نکلو اڳتے۔ اللہ پاک ایکوں اجر ݙیوے، صبر ݙیوے میݙے بھرا کوں۔ لیکن اگر کوئی نہیں بچ ڳیا، ٻال بچ ڳیا، وت وی ٹھیک آ۔ ٻال بچ ڳیا، وت ٹھیک آ، وݙی کجھ نہ بچیا۔ سامان، ٻال بچ ڳیا، وت وی ٹھیک آ۔ ٻال بچ ڳیا، وت ٹھیک آ، گھر والے یا ٻال۔ سامان جو جوان تھی وے، چلو۔ ٻال تے بچ ونڄن ہا۔ نہ گھر رہ ڳئے، نہ ٻال رہ ڳئے، کجھ نہیں رہ ڳیا، نہ مال، نہ بندے، سارے جیڑھے ہن گھر دے۔ میݙے کولوں کوئی الفاظ کائنی بھائی کوں ٻئے کوئی سوال پچھݨ کیتے۔ یعنی گھر دے وچ کوئی چیز نہیں رہ ڳئی۔ سب توں عزیز ہوندی ہے اولاد، سب توں زیادہ، سب توں ہک زندگی دا حصہ ہے ہک گھر والی، جیڑھا زندگی ادھا انسان ہووے تے ادھا انسان اوکوں مکرر انسان کیتا ویندے۔ لیکن میݙے کولوں کوئی الفاظ ایہو جیہاں سوال کائنی جیڑھا میں بھرا کولوں پچھاں۔ لیکن اللہ پاک صبر ݙیوے۔ تے اگر کوئی وی انسان، کوئی امیر ترین، کوئی امیر لوگ، کوئی وی اگر ایں بھائی دی مدد کرݨا چاہندے تے او تہاکوں اساں نمبر فون وچ ݙے ݙینے ہیں، ایندے نال کانٹیکٹ کر سڳسی۔ تساں اے ݙیہدے پئے وے، ایں بھرا ساݙے دا مکان، ٻچے، مسوان تھی ڳئن، بالکل کشے نہیں بچی۔ اے تساں ݙیہدے پئے وے۔ چلو سامان اے محل اے ولا بݨ ویسی، ٻچے تاں نہیں ولدے غریب دے۔ ٻچیاں دا وݙا ݙکھ ہے ساکوں۔ اللہ پاک کوں صبر ݙیوے، دعا کریسو۔ اور تہاݙے اڳوں ریکویسٹ کرنے ہیں، ایں بھرا نال تساں مدد لازمی کرویسو، تاکہ اے اپݨے سر کڄݨ واسطے کشے نہ کشے بݨا سڳے۔ اللہ دی ذات معاف کرے۔ اے تساں ݙیکھ سڳدے وے۔ ساݙا اڄ دا پیغام ہے پردیسیں بھراویں واسطے اور جیڑھے فرضاں سامیاں وے، فرضاں سامیاں وے اور ایں بھرا واسطے کجھ نہ کجھ تساں لازمی کریسو، انہاں نال کنیکٹ لازمی کریسو، امداد مدد لازمی کریسو۔ آ ویسی، تہاکوں اجر ملسی انشاءاللہ۔ اساں بھرا کولوں اجازتاں گھندے ہیں تے دوستاں کوں ولا ولا ریکویسٹ کرنے پئے، ایں بھرا نال مدد لازمی کرویسو۔ ٹھیک ہے بھائی جان۔ جی ہاں۔ جی ہاں۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ نہ سئیں، مہربانی دی کوئی ڳالھ بڑی مہربانی ہے جی۔ مسئلہ ہی کائنی، تابعدار سئیں۔